ممي، اڄ ڇا آهي؟ بيٽا ٿڌڙي آ ماتا راڻيء جي. ٿڌڙي ڇو سيليبريٽ ڪندا آهيون؟ ان ڪري ڪندا آهيون ڇو جو مهاراڻيء ٻچڙا ڏنا آهن. پٽن جي ماء ٿڌڙي منائيندي آ. لڙڪيون ڪي ماء ٿڌڙي نهين مناتي؟ ٿڌڙي مهاراڻيء جي سڀ ڪوئي منائي سگهندو آ. ها ٻچن جي ماء پر نه ڪنواري نياڻيون نه منائينديون آهن اهي کائينديون آهن خالي. ٿڌڙي ۾ ڪون سي ماتا ڪي پوجا هوتي هي؟ ماتا شيتلا جي. شيتلا ماتا ڪي هي پوجا ڪيون هوتي هي؟ شيتلا ماتا جي ان ڪري ايندي آهي ڇو مهاراڻي ٿڌڙا ڇنڊا وجهي سڀني مٿون ڀاڻ، ڀاٽيا، پٽ، ان، ڌن سڀ ڪجهه ڏي. شيتلا ماتا هي ڏيندي آهي. شيتلا ماتا ڪي اوپر ڪون سا گانا فيمس هي؟ مهاراڻي جيڪو ڳائي سگهو. ٺار ماتا ٺار پنهنجي ٻچڙن کي ٺار، ٺار ماتا ٺار پنهنجي ٻچڙن کي ٺار، اڳي به ٺاريو اٿئي پر هاڻي به ٺار، ٺارڻ آئي ته م جڳ جا ٻار. ٺار ماتا ٺار پنهنجي ٻچڙن کي ٺار، بول ٿڌڙي ماتا ڪي جئ. آج هم ٿڌڙي ۾ ڪيا کاني والي هين؟ ٿڌڙي ۾ مٺي روٽي، ڪوڪي، ڏهي، رائتو ۽ ست. ڪيا ڪيا آج هم همين دکاني والي هو؟ ها تو. ڪيا کاني والي هين ٿڌڙي ۾؟ ٿڌڙي ۾ رائتو، مٺي روٽي، پوڙيون ۽ ڀاڄي. سب ڪجھ. آج ھماري گھر بني ھي رائتا آلو ڪي سبزي جو ھم ني ڪل ھي بنا ديا ٿا اور يي کٽو ڀت رات جو اور پوڙي اور ساتھ ۾ يي جو سنڌي ڊيليڪيسيز ھوتي ھي يي ھي مٺي روٽي يي مشھور آھن مھاراڻي جون. ستپوڙا اور نان کٽائي اور ميٺا ساٽا. آپ ڪو يي وينجن ڪيسي لگي ھمي ڪمينٽ ۾ ضرور بتانا. ممي آپ ڪجھ لاسٽ ۾ ڪهنا چاهتي هو؟ ها بيٽا سڀ ڪوئي ٿڌڙي ماتا کي منائي سڀني جي گهر. پلئه جي پائين جو خاوند خالي نه ڪري در ته منهنجي مهاراڻيء جا سدائي ڀرپور آسا اها ڪني جو ڀٽ براهمڻ منگتا. سيوا اهي ڪن جو ڀٽ براهمڻ منگتا. بول مهاراڻي ڪي جئ، ديوي مان ڪي جئ، سڀني سنتن مهاتمائن ڪي، سڀني کان پهرين نياڻيء جي سيوا.